چرتا مادا سے تیزا لہجہ پا بیان کے ندا استعمال وچ زما محمد رسول اللہ باندے چوک حملہ کئی زباہ سڑے لر بر کما یادو ساتا تاویگی وی چستا خبر آو دے اندوی خبر آو دا ورزیلا لگ سوچو کا اگر کنجرہ ہم وی چستا سو پیغمبر نوہو کالو جنے سرواد کڑے دے او کنجرہ تو ہم وی چد نوہو کالو جنے سرواد کڑے دے نو دا کنجری ملگرے تیو کسے اما تا دا کنجری ملگرے امام بخاری سے بخاری کی لکلی دی چه عائشہ وی چیز دورز مورونی ولم فادخلتنی الدارا کٹیتے ورنن استلما فلم یرعنی الا رسول اللہ زحا تکڑ غرم باندیز رسول اللہ ویرہ علماء وظالمہ چی چادا روایت جوڑ کڑے دے اغد نسڑی زوے دے کم راوی چی ویلے دے اغد نسڑی زوے دے کم خلقی چی خلق تویدہ دا سڑی بچے زما محمد رسول اللہ دا نہو کالو جنو جنکیو تا دا غرمی کٹی تنورن نوزی و امتا کم خواروانی تا تا مولا ویلی دی چه دا دا رسول اللہ خبری دی و ظالم ازما رسول اللہ بدنہو کالو جنیتا دا غرمی چنگ ورزی چشپیتے ہم صبر نکیگی فلم یرعنی اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زحا دا الفاظ یاد ساتا زحا غرمی توئی تازما رسول اللہ دمرا بے حجابک تازما رسول اللہ دمرا بی عزتک وہ سہم دل خلق تاپسی منز کئی وہ سہم بے غیرت عوام تاپسی منز کئی وہ سہم بی دینا مولیان و عوام تامنی و ظالمہ ز محمد الرسول اللہ منما زد محمد الرسول اللہ پا مقابلہ کے نہ محدث منما نہ فقیہ منما نہ راوی منما نہ د چا خبر منما زبا خبر د چا منما او دا اللہ پتا بیدارے کہ بخبر د محمد الرسول اللہ منما و ظالمات ہندوا د ہندوستان نہ لگیا دا اگو استا پیغمبر د نہو کالو جنے سرچم لاستلے دے و ظالمہ تو د پاکستان نہ لگیا ہے چھے بخاری کے روایت صحیح دے د نہو کالو عائشہ و ظالمہ و جابرہ و د ہندو ملگریا و دا غب نپس شرمداو که کما رزیل دا و دا حقی رزیل ملگریا و دا حقی کنجر ہندوستان ملگریا و دا حقی کنجر ہندوستان پا خبرو کے خبر کون کیا کنجرا تتسنگ رسول اللہ نوائے چاگا دا غرمی ٹیم زوانے جنے تا دا نہو کالی جنے تا ورننواتو آئیشے ہوئے چھ ما گوڑا گیلو باولی چھ پیغمبر راگے زی ویرا ولمات دا یرا ولو تا خلق وہ گورا و ظالمات لاووسهم دندناتا لگی آئی تو وی چاو عائشہ نہو کالوا و مولا پچور لسو سو کالو کے یو مولا دلا یو دوست نہو کالو جنے چالا ورنکڑا و ظالمہ دا چنگ سنت دی چھ تپی عمل نکوے و رزیلا دا چنگ رسول اللہ باندے دروغ تڑے چھ تپی عمل نکوے زبد نرو گرم دنہو کالو لور دیرا والا دلتا دا درو پنزو سو کالو سڑی تے نکاح کا بیا بدی زومنم چزڑکے دے درد شتا اے قوما ستاسو دے رب باندی قسمی یا لار شے ہندوستان تا آگے شرما سر اندوان جوڑ شے زکا چاغام وی چھ دنو ہو کالو جنے سر استاسو پیغمبر ود شوے دے تاسو موائے چھ دنو ہو کالو جنے سر واد شوے دے لار شے علتا لار شے دہاگی پلاس ہندوان شے لار شے دہاگی سر بوتانو تا سجدے لگوے ستاسو قرآن سرت سے دی ستاسو سنت سرت سے دی غیرت پکار دے ٹول عمر خو خبری نہیں
او بیا تاویگی را تاویگی وی چستا خبر آو دے اندوی خبر آیا دا ورزیلا لگ سوچو کا اگر کنجرہ ہم وی چستا سو پیغمبر نوہو کالو جنے سرواد کڑے دے او کنجرہ تو ہم وی چد نوہو کالو جنے سرواد کڑے دے نو دا کنجری ملگرے تیو کسے اما تا دا کنجری ملگرے چرتا مادہ سے تیزہ لہجہ پا بیان کے ندا استعمال وچھ زما محمد الرسول اللہ باندے چوک حملہ کئی زباہ غسڑے لر بر کما یادو ساتا زبادہ سے خور باند وور ولگوم زبادہ سی مولاتا وور ولگوم زبادہ سی کتاب لور ولگوم زددہ سے راوی پاغا چرمن باندے وور ولگوم زدا سے راوی مسلمان نگنم زدا سے راوی د سر سڑے نگنم زدا سے راوی د سر د رسول اللہ امتی نگنم کم راوی چھے د ہندوی ملگرتیا کوي او وی چستاسو پیغمبر د نوہو کالو جنے سرواد کڑے ہو حتی بلغ النکاح زما پیغمبر نو ویلے کنا غتا قرآن کی دایت نو معلوم ورزیلا لکنو منافقان تیر دی رزیلا یو منافق دا اعتراض نہ دے کڑے زکا چھے دا کار شوے نہ دے پیغمبر بچے او کاری لکڑے نو منافقانو بہائی لائٹ کڑے ہو چھے دا نوہو کالو جنے سر زما پیغمبر وعدہ کڑے ہوئے منافقانو بدا خبر پٹک رکھے وا خوچے منافقانو نہ دا اچھتا کڑے منافقہ دا تا جوڑا کڑے دا دو دروغو خبر آلا منافق دا ستا خبر دا دا محمد مصطفیٰ خبر دا صلی اللہ علیہ وسلم زویم چی چوک وی چی زما پیغمبر وڑی جنے دا نوہو کالو والا سر دا غرمی یا دا شپے دا کار کڑے دے دا سڑے رزیل دے رزیل چی شے دے رزیل دے رزیل